دمسي راديو رناينا زلنا كبرات خطاتلت مدب لما عنتي عدوم قاشانا بأوبن مايك حونا جورج قبرسلاسي تتابق سبعو مسالات أبو انبرناي سوربانا محبر سوربانا يمسانا زلو خاب يونايتد ستيتس اوف أمريكا أنت جورج حوي أنس انت يفرح مسلكه حنت معلتي كمال لخا خبل دويلة زي فلسي شقر كقاتم كله ترح دولة لك تقيم كواتخون نحن خو مزبحل زي الله حجكوتا حنت ملكت الله ناي كليتي ناسي هو أويات مصعكا زلا بزح كومتات كم زمت اسلس فلتكا حنت ነገር አለ አድማየር ዝገራ ሁሉ ግዜ እቲ ከምዚ ተቀቢልካስ እንተው ሓደ መሓውር ብዓቅሞም ከገልግሉ ዝኽእሉ ኢልካ ምሕላፍካ አይ ቲንክ ተኾምኡ ዘይኮነስ እቲ ኣነ ከም ሰብ ከንቆ ኣድማየር ገብሮ ዘለኒ ሰብ እዩ ስለዚ እዚ ኣብ ህይወትና እቲ ሪኮግኒሽን ዘይምህላው ኩሉ ግዜ ፀገም ከም ዘሎ ንኽርዳእ ነበር እዚ ሕዋትካ ናይ ህዝብኻ ሰሚዕኻስ አንቱም ኣነስታ ናይ ሚድያ እሞ ግን እስከ خحلفا እኮ ይኻትም ዘለኻ ቀሊ ነገር ኤግዛክትሊ ኣድማየር ከነድንቆ ይዘልና ዝግዳይ ክታባዕ ይኽ ዋው ታንክ ዩ ብሽም ኩሎም ተኸታተልቲ ድምፂ ራድዮ ረና ናዳሎታን ከመስግነካ ፈቱ ሕጂውን ከይተሓለልካ ኣብዚ ሰዓት እዚ ቲ ፍልሊ ናይ ኤውሮጳን ናትኩም ናይ ኣሜሪካን ዘሎ ግዜ ርኤ መንጎ ስራሕ ዝረኽበካ ዘለኹ ብጣዕሚ ቀኒልና ጆርጅ ሓወይ ኣብዚ ለንቅነ ብቴሌፎን ፀሚምና ኢና ናሲ ከም ኔጋቲቭ ዘይኮነስ ብዙሕ ስታይ ዝመጽእ ዘሎ ብዛዕባ ናይ ዓለም ዋጭ ቅድሚ ሕጂ ቀሪብና ነርና ንዓኻውን ፀውዕናካ ነርና መግለጽ ክትበና እሞ ሕጂ ኸ እንደገና ትሽግር ቅጽል ከም ዘሎ እኳ ደኣ ብዝበኣሰ መገዲ ንዑ ዝምልከት እውን ኣውፂኻ ነርካ ጽሑፍ ዋላ ቪድዮ እውን ርኤ ነይረ ሕጂ እስከ ካብ ቃልካ ክንሰምዖ ብዚ ንኹሎም ተኸታተልቲ ድምፂ ራድዮ ረና ስፔሻል ኸኣነቶም ኣብ ዓለም ዋጭ ኮይኖም ዝከታተሉና ዘለዉ ጆርጅ ሓወይ እንታይ ተረኺቡ ይተመሓየሸ እንድዩ አይ ቲንክ እናገደደ ዝኸይድ ዘሎ ከም ዝሪኦ ዘለኹ እወ እዚ ህዝቢ ኣይተዓደለን እንድሕር ኢላስ ንስኣት ሓቂ ኣይተዓደለን ኣብቲ ሓደ ማዕቆብ ስደተኛታት ከሎ ኣይጠዓሞን ብዙሕ ዕፅዋን ክባን ኣብ ብዙሕ ሽግራት ርእዩ ትራውማታይዝድ ኮይኑ ልዕሊ ዝኾነ ይኹን ኣብ ገዛ ርእሱ ዘጋጠሞን ስለ ዝኾነ ካብዚ ከዓ ናብ ዓለም ዋጭ መፅዩ ዓለም ዋጭ ብኸባቢኡ ዓዘቕቲ እቲ ናይ ናቱ ናይቲ ኩነታት ናይቲ ኣየር ሕማቕ ኣብቲ ከባቢ ዝነበረ ህዝቢ ሽፍታ ስለዚ ነቲ ህዝቢ እውን ንስኻ ኢንቴግሬሽን ዝበሃል እንተው ሓደስ እቲ ናይ ካልቸራል ምልውዋጥ እንዳተገበርካ ስደተኛታት ከም ምዃንካ ክፈልጥሉ ዝኽእሉ ኩነታት ንባዕሉ ክስገሮ ዝነበረ ቀሊል ኣይነበረን ንሳቶም ዝፈልጥዎ ሕጂ ተወዳሆታት ጠጦ ኣይበለን ኣብዛ ሓለፈ መወዳእታት ዝተረኸብናሉ ኣብ ውሽጢ ማዕቆብ ስደተኛታት ኣትዮም መጀመርታ ሰባት ሃሪሞም 8 ድሓር ፅንሕ ኢሎም ድሕሪ 2 መዓልቲ ብኡ እንዳወና ከለና ከዓ ካልኦት ሰባት ከዓ ተቐቲሎም ከዓ ተባሂልና ሕጂ ተወዳሆታት ይቕፅል እዩ ዘሎ ኣብቲ ህሞት እቲ ከምኡ መሰጋጠመ ኣብታ ናህና ቃለ መሕተት ዝገበርናያ ናቢ እንእው ያለና ትኹነታት ብጣዕሚ ኣሻቃል ምዃኑ ንፈልጥ ኢና ተባሂሉ ካብታ ዝበልናያ ኢንፋክት ኣቀዲምና ነቶም ስደተኛታት 21 ወታደራት ናብኡ ሓለውቲ ክኾኑ ክመፁኹም እዮም ግን ንስኻትኩም ኣብ ምድሪ ተኸታተሎ ልክዕታ ዝበልናያ ሓቂያ ነይራ ከይዶም ማለት እቶም ናይ ፀጥታ ክሳብ ሕጂ እውን ኣለዉ እቶም 21 ኦኬ ሕጂ ትውድሆታት ናይ ትማልኹም ኣሓሊፎም ንሳቶም መፅኦም ከብቅዑ እታ ቀንዲ በዳሂት ኮይና ዘላ ኣብ ልዕሊ ስደተኛታት ናይቲ ኩነታት ናይቲ ኣየር ኣብ ግምት ተወሲኹ ፀጥታን ውሕስነትን ኩሉ ግዜ ኣብ ሓደጋ መንባሩ ናይ ባዕሉ ኾነ እዊ እንዳርአና ሕጂ እቲ ከባቢ ኮንቴስትድ ኤሪያ እዩ ማለት ተኣፋፍ ቦታ ናይ ፋኖን ናይ ፌደራል ሰራዊትን ካብ ውግጥ ዓዲ ዋዕለን ካብ ሕጂ ሎሚ እቲኣቶም መፅኦም ሕዝቦን እቲ ከባቢ ኣብ ትሕቲኦም ይንብርከኹ ድሕሪ 2 መዓልቲ ከዓ እቲኣቶም መፅኦም ከዓ ነቲ ከባቢ ከይቆፃፀርዎ ሕጂ እቶም 21 ሰራዊት እንተበት ትፅቡቕ ነገር ኮፍ ኢሎም ኣባሕሉ ኣለዉ
هو سلازي تقدميتي ابناي وقع بوتاين زلو امون غتنا حنحت حيلتات تقرقرهم زلو سباتيوم تزحلف بدهوتاتهم كالب حبر غير حج خامتيوم الله مالتي ابلع ليو اذم 21 سراويت حلوت تباهيلهم ناوشتي معقوب سدتنياتات مساعتو هو كم ايرتراو خريو زلني نغرات هو زم سدتنياتات جاتهم عقلم طيبهم الله ابز زحلف ثلاثه سومون مقنن متي خبق نخوها بايكالن بسنكن زبلك هذا لخنا كلته كنتات هو حجت مغبي اندرايو اب كبابي كمطانا اندابولو مت يلن ثلاثه سومون غير قليل ነገር አይኮን هو اب ኢድናብ አፍ ዝነብር ስደተኛ ኢና ዛረብ ዘለና ነዚ ዓቅሎም ዝፀወቦም ቶም ስደተኛታት ኣብቲ ውሽጢ ማዕቆብ ስደተኛታት ነቲ ዘለዎም ንብረት ክሸጡ ጀሚሮም هو እዚ ካልክ ኣብቲ ናይ ቅድሚ ሕጂ ማይ ዓይንን ዓዲ ሓሪሽን ሰራይ ምልክታት ሓደ ንብረቶም ክሽየጥ እንድሕር ጀሚሮም እቶም ኣብኡ ዘለዉ ሓለውቲ ወታደራት ነቶም ንብረት ዝሸጡ ነቶም ከምኡ ዓይነት ዝገብሩ ዘለዉ ሰባት ሃዲኖም ከም ብሓድሽ ኣብ ልዕሊኦም ሓደጋ ወድቆም ኣለዉ زي أي ترددات هجي جورج انتهي እቶም 21 ሓለውቲ ተባሂሎም ናቱ ቦታ ዝተኣዘዙ እቶም ስደተኛታት ክሳብ ሕጂ ኣብዚ ግዜ እዚ ምግቢ መቁነን ወርወርሕ ዝወሃቦም ሰለስተ ሰሙን ገይሩሉ ካብዚ ይመጾም ተረዲን ሕጂ እቶም ስደተኛታት ዓቅሊ ጽበት ዋላ ከብዶም ንኽዕንግሉ ንብረቶም ክሸጡ ናይ ግድን እዩ ኣብቲ ውሽጢ ማዕቆብ ስደተኛታት ወይ ኣብቲ ከባቢ ኮይኖም ንብረት ክሸጡ ምስ ረኸብዎም ይሕዝዎም ቶም እንዳጠጣ ይኣስርዎም ይቀጥዕዎም ካብያም ጽዮም ክኸፍልዎም وكل دي خوينتي نبرت مشات مالتي ምናልባት ንሳቶም ከይትሸጡ ይብሎም ኣሎ ሕጂ እንታይ እቲ ስጋኣታት ንዓኣቶም ንብረቶም ሸይጦም ከሃድሚኦም ዝብል ፍርሕን ራዕድን ኣትዮም ኣሎ ግን ንሕና ከም ኤርትራውያን ከም ተጣበቁ ሰብኣዊ መሰላት ከም ወሃብቲ ኣገልገልቲ ነቲ ቃንዛ ናይቲ ስደተኛ ኢኻ ትጥምት ኩሉ ግዜ ንቡድሆታቶም ክርዳኣሎም ዝኽእል ኣካል ከተባብዕዎም ናይ ብሓቂ ነቲ ውሕስነትን ፀጥታን ተዘኽብሩሎም ናብዚ ዓይነት ኣይመኸዱን እቲ ዘሎ ቡድሆታት ርኡይ እዩ ሕጂ ብኸምኡ ዓይነት ብሓይሊ ጎነፅ እንዳተጠቐምካ ኣብ ልዕሊኦም ምፍራሕ እንዳገበርካ እንዳሃረምካ ዘይኮነ እቲ ማሕበር ተራድኦ ዓለማት እዚ ዓይነት ኣውያት ከም ዝመፃና እውን ክፈልጥ ስለ ዘለዎ ናብኡ ዝኸድናዮ ነገራት ኣሎ ብፅሑፍ መልክዕ ሕጂ እቲ ውድሆታት ግን ነዚ እዩ ዝመስል ኣብዚ ሕጂ ዘለዎ ኣብ ከምዚ ዓይነት ሃዋህውን ህሞትን እዮም ዘለዉ ካብዚ ዓቕሎም ዝፀበቦም ሰባት ሃዲሞም ናብ በዓል ጎንደር ክኸዱ ኣብ ዝኾነ ይኹን ዝተታሕዙ ዝተጨወዩን ገንዘብ ክፈሉ ዝተባሃሉ እውን ኣለዉ طبعا ዘሎ ሕጂ ምክንያት ትማል ደው ኢሎም ብቐጥታ ስለ ዝዛረቡን እዮም ነዚ ኩነታት ንዓኣቶም ይመስል ንሕና ዝገበርናዮ ነገራት ከኣሉ ሕጂ ነቲ ኩነታት ምስ መፃና ኣውያት ምስ መፀ እኩብ ድሙር ከዓ ናብቲ ዝምልከቶ ኣካል ብፅሑፍ ዘቕረብናዮ ከዓ ብኡ መሰረት ነቲ ቪድዮ ትማል ውፅእ እዮም ንሱ ክዛረቦ ክኽእል ምናልባት ቅድሚኡ ጆርጅ ሓወይ መጨረሻ ግዜ ተራኺብና ከለና ብዛዕባ እቲ ቀለብ ዝመፅእ ነቶም ስደተኛታት ኣውሲ UNHCR ባጀት ወዲኡ ኣይክቕፅሎን እዩ ተባሂሉ ነይሩ እሞ ኣነ መጀመርያ ናቱ ይመስልኒ እቲ ፀገምቲ ጥሜት ሕጂ ዝወርድ ዘሎ ከም ዝሪኦ ዘለኹ ግን እቲ ዝዕደልሲ ነይሩ እዩ ተዝዕደል ነይሩ ሃቀይ እወ ኣብ ክልተ መልክዕ ኢና ንዛረብ ዘለና ኣብ ንኣብነት ርኢኻ ኣብ ወርሒ 3 2023 ክሳብ ወርሒ 8 2023 መግቢ ይወሃብ ኣይነበረን ጠጠው ኢሉ ነይሩ እዚ ከዓ ብሰንክቲ ምጥፍፋእ ስርቂ ተባሂሉ ኣብ ኢትዮጵያ ኣብ ዓለም ሙሉእ ሪፖርት ተገይሩ ዝነበረ ኮራፕሽን ተባሂሉ ንዓኣቶም ንኪፍዎም ኣብቲ ግዜቲ ምናልባት ማሕበር ሱርባናን ካልኦት ክልተ ማሕበራትን ብሓንሳብ ሓቢሮም ገንዘብ ካብ ጀጅ ባና ኣዋፂኢና ነቲ ብመላእታ ብምሉእ እቲ ዝነበረ መሰጋገር ወርሒ ነዘን ዝጠቐስክዎን ኣብ ወርሒ ዳርጋ $2,000 እናሰደድካ መቑነን ንዓኣቶም ንምግቢ ሓቢሮም ምእንቲ ክበልዑ ተገይሩ ኣብ ድሕሪኡ ንሱ ቁርብ ኣንፈት ናይቲ UNHCR ወይ ከዓ ናይ WFP ወርልድ ፉድ ፕሮግራም ዝበሃል ናይ ምግቢ ዓዳሉ ስለ ዝኾነ ንሳቶም ክህቡ ዝጀመሩሉ ንሕና በኣር ንሱ ካብ ተዋህቦም እንተወሓደ ኣብቲ ናይ ሕክምና ክንገብር ተባሂሉ ሕክምና ኣለብቲ ውሽጢ እዚ ንፋት ማሕበር ዝካየድ እዩ ሕጂ ኣብ ሓደ ህሞት መግለፂ ናይ UN ወፂ ነይሩ ካብ ወርሒ 8 ይብል እዚ ሕጂ ዝመፅ ዘሎ መቑነን ጠጠው ክብል ምዃኑ ይብል ኣብቲ መቑነን ግን ሙሉእ ብምሉእ ንዓኣቶም ነዞም ስደተኛታት ዘይኮነ ፍሉይ ጉዳያት ዘለዎም ንኣብነት ኣብ ከተማ ዝነብሩ ስደተኛታት ኣለዉ ሓገዝ ዝረኽቡ ኣብ በዓል ኣዲስ ኣበባ ይኹኑ ካልኦት ናይ ቆልዑት ምኽሪ ይኹን ናይ ካልኦት ስነ ምኽራዊ ናይ ክኢላታት ከምኡ ይኹን እቲ ናይ ወርሒ መቑነን ዝወሃብ እንድሕር ደኣ እቲ ባጀት ጎዲልና ዘሎ ክንድዚ ዝኣክል ዘይተዋሂብና
نزع أقولت زي تطوكنا بلو خاور حشوت تجديدنا لنا زي المقلة وتاني حجنا أبو نزيعاتهم نخيتن كيف كل جزء شاقولت علينا صار حجن تطوي لي إزبل أي سمعنا إذا ناوج نخعدل تطوابي لي وزبل جن سمعنا لنا جنا خاور حشوت تسلز لنا كل كاتو لإجل لنا دحرنا ومنتخات أويات تطوي بلوني مخناتو حدث تزلنا حجر كابتم عند مولتنا يتباجتنا بيدي شيء أرنت داخلينهم نتنع عاتهم أويات نبتحلو موزياتهم كسر تنياتهم حجاوين يوم مستخالق ولا دردين يروه بزيكهم ما أصلا لو مزبحال كل جزء أويات تطوي بلنجل هو فرح لنا رعد يرلو تباجت تطون دحريلو نمني تنكف شغلت علينا كل جزء ما تنقطع لبوا حبريتال نبلنا نهتزبنا نحلفه قلنا نخاني أفتهم بفلا يزوم ريجسترز خون سدتنياتات أفتا يونايتد نيشنز كامبس تخفتز نور سدتنياتات تكون يكون مالك exceptionally تي نجارات نخيل قارص كل جزء تطاقن مخنات قارصو مطرح يخطبها فرجيك أقوم يزولت هو إذاعة إيرينا صوت مستقل لإريتريا أبدن سيرا دي إرنا ينازل لنا كبرات خطاتلت مدب لما أنتي مسانا حونا جورج قبرس اللاسية تتابع سبا أو مسالات أبو أمبرناي محبر سربانا خاب يونايتد ستيتس أوف أمريكا يزلو جورج حوي حجي مبزحتو جزي 5 شجر الله 5 صقم الله عندنا نبل تي كنديز دلغن تي مفتحيو تردي غني هجي كمزا عينت صقم كركب كلغا كمز ردعكا قليل ايكونن هجي انتي مفتحيو بتا نسخاتو توننا انت مرحن محبر اسكن ابنت كمز خغبر الله كمز خنغبر لنا وي كمز وديمنا لنا كم زعينت مدب على تبلو سنتهالو كلتا انتن تارجيتد بلان اكشن نبلن كلتا قدامو تسرع نغرات الله اتا حنت اخبت حنتي تقدم مجمرت السبات كم سبات ارتراوان كم مخنا بزعبه حزبنا نساقن شغال انت داخوينا صلوتي ناي دبلوماسي سب كوينا نزمت زلو شجرات زغاطمم نخالኦት كسمعلو زخول منገዲ ክንከፍት ክንከራለን ምክንያቱ ንክንድዝ ዝኣክል ሰብ ኩሉ ግዜ ሓጋዝ ኾንካ ካብ ጅባኻ ካብ ክልኽተውፅ ዘይኮነ ዝቃል መጠን ጸቕጥ ጌርካ ኣገልግሎት ክረኽቡሉን ጸጥታን ውሕስነትን ክወሓሰሎም ዝኽእል በቶም ናይ ዩናይትድ ኔሽንስ ይኹን በት መንግስቲ ሃገር ዘለዎ ናይ ተኸባቢ ይኹን ክግበር ኣለዎ እዚአን ተንቀዳሞት እየን ስለዚ ኩሉ ግዜ እቲ ጸቕጥ ክንፈጥሮ ዘለና እቲ ዘሎ መዓልታዊ ሓደጋታት ይኹን ጽልዋታት ይኹን ዝኾነ ከጋጥሞን ከሎ ኢሚዲየትሊ ብቁልጡፍ ሪፖርት እናገበርካ ሰማዒ ክረኽቡን زماب دقة زلنا أكل كأنتناتهم أويات يمتعنا مهلاون ناوم نحلفهم مهلاون إذا سنترلايز زخونا ناي نتورك سيستم كنت قومون لنا زيادة قدمي هجي ريبورت ناب منيو ناب يونايتد نيشنز تزلع علي ناب لعلوي أكل مسركين ناب تحتوي أكل نوعاتهم سيركولار كوين ترأت محلاليفو كلاتنا بتحنا له مررون تسميع له شلل كبحال زي قال عين السنسلة مخفاتها قداسي زيادة حن قال أبتزل له هاجر نايتتان وحسنتهم كو حسولهم زخيل وراكوا نابتهم UNHCR نابنا يونايتد نيشنز تكالات انتخونه اتي هاجر ونبعلو نعقو خو حسيلو أبتو عزة أطول حدا نسي تلازم نعقوم كاسمعهم زخيل دا أمنيو زبحال كا نناتنا عينت بقعاتن أفلطان كلوان ناي مالتي أنا بأمريكا زنبر نحركوينه منقست أمريكا كابتزلع على نابنا UN باجت سلعي مخانو دحر بقلي بعلن دحر تفلت كوينه أويات نايتهم سدتنياتات بفلاي بتناي منقست خبر زقبوه نما إبقى مبصحي زيادة تربحتهم ناتي حزب أبتي الساقي زلوي زي أخاءات أقولنا أكلنا دبلوماس خوينو من الوقت نسو استفلا لي محبرات نناتهم عينة أكسس هاللوهم نتزل لنا أكسس تغنخا immediately report نتحقرنا نفتحتو وريدو كابزة تبقيسي إبزا حالة فقيزي من الوقت هبنا حنا الإلنان يرنا أبتشعو جيزي بفلايتنا مقتل ناي سدتنياتات وكيل ناي أمريكا أبي إمباس ناي أمريكا بأديس أباباس مس RRS أخيبا جيرو بزعبات زولو قلتو في التحكم تقولو ومتباحيلي لنا الإليان يرنا حقي نيرو سلازي كابو تبقيس خواات ناتهم زمتسي مبار أسران حدنا أخو قبورو قال سم حلو تخو قبوري قال استبحالي كابو تبقيسي بعلم نمت ريبورتي سلازي اتزولو خناتات كله اتقداماي إذا عينت تقلواتات فتيركا أوياتهم متيو بمنقستنا يتحقرن نسزولو وسدتنياتاتن بتوم ناي يونايتد نيشنز تكالات أقلقل الزهوبو تقلوا فتيركا أويات مقبار مفتحكم تدخلون ساعتهم تخال أي قولنا نزخيد
كم دخمت كأبلع لحزب زرق زلو هو بنقوس تبقصو حزباوي تساتفو زلوه كم إمرجنسي كم مسجاجري حلف نتكوز زخل حزبي نيرو أبزقن كل جزء أب فرحي رعدي زي ما تأممان نزقول جزء الفترة زلو اتهازيا أي مثلا أنا نبر أبتي محبراوي هوت نساتفو بنقص تبقصو ناي نفسه كف أكلات بزحات نحراب بيلنا كاب جبانات واتس ويكأخذ individual كاب جلسات واتس بزحك خونني تأكيد تدمن عبنا جر خون ما جريخة أبتجي زي كور حسلسته كلتشحن أسران سلستن كسور حشوم منته $1,000 نداوها بناخن هبهم كلنا كابتن زتعقب جنزب سلت الحين مونسوم يخوفوا ما خو من جبرهم لوم خاني وحكمنا خن تزي كيف يتنالهم طلعوا تنكون عين خلينا تنحنا نجبر زي كونه ورح نداوت أنا هنا نتحكم نفتوش تزلوا طب شو ما أنت خرم والله أبي تحكيمهم أبتنحنا سمع ስለዚህ እና ህዝባዊ ተሳትፎ ዓቢ ሃጓፍ ኮይኑ ከቢድ ብድሆታት ዝፈጥር ዘሎ ኣካል ናይ ተጽልዋታት ኮ ይኾን ነይርዎ ግን ሓቂ ነገረካ ብቁጥሪ ምናልባት 2 ወይ 3 ሰባት ነዚ ንሕና ደጋፍቲ ኮይኖም ቀጻሊ ዘለዉ እንድሕር ኮይኖም ካብ 2-3 ይበዝሑ እዮም ሕጂ ክሳብ ክንዚ ዓይነት ስንፍና ኣብ ልዕሊ ህዝብና እንድሕር ዝረአ ኮይኑ ኣብቲ ማሕበራዊ ህይወት ተሳትፎ ዝበሃል ብቐዳምነት ተሰሪዑ ኣነ ናተይ ተሳትፎ እታ ናይ ቡን ቡን ሰትያ ንግሆ ንዓት راح كمان ኮንትሪቢዩት ጌርካሲ ናይ ብዙሓት ኣካል ተኣኪቡ ነዚ 2,000 ዝብሉ ዘላስ በቀሊሉ ወኖ ነዚ ኣውነላ ባዕልኻትኩም ኣስቢዛ ግዙ ባዕልኻትኩም ጥሓንዎ ባዕልኻትኩም ካሰሪሕኩም ብልዑ እንተልካም ሪኻ እቲ ባርደን ይከፋፈል ኣሎ ምናልባት ኣብዚኣ ጆርጅ ሓወይ ቁርብ ዝና ህብረተሰብና ፀገም ይርዳእካ ኸውን ነዞም ኩሎም ተኸታተልቲ ድምፂ ራድዮ ኤረና ክሕብሮም ዝደሊ እቲኦም ስደተኛታት ኣብ ዓለም ዋጭ ዘለው ወከልቲ ናይ ፖለቲካ ደገፍቲ ወይ ተቃወምቲ ወይ ገለ ይኩን ጃስት ኤርትራውያን ስደተኛታት እዮም ስለዚ ንነፍስ ወከፍ ኤርትራዊ ዝምልከት ጉዳይ ይኽብለኩም ኢለ ብኻላ ኣይኮንኩን ኣብዚ ነረን ከማን ደቂ ኣንስትዮ ጆርጅ ሓወይ ተጋገብ ብስዊድን ኣብዚ መፅኦም ክዛረቡ ስለ ሰምዖም ብሓንሳብ ኮይነን ቴሌፎን ናምበር ናቶም ሂበየን ብዙሕ ዋፅን ዝሓገዛ ኣለዋ ብጣዕሚ ኹርዓካ ኹምታት ክትርኢ ከለኻ ስለዚ ናይ ፖለቲካ ናይ መንደፍ ገለመለሰብ ናውታት ክጠውየ ይብሉን ጃስት ህዝብና ኣብ ሽግር ወዲቑሎ ከመይ ጌርና ንርዳእዮ እዚኣ ሜን ፖይንት ብርግፅ እታ ሰብኣውነት ትብል ከም ሕብረተሰብ ንሕርዳኣ ብሓደ መልክዕ ጠሚትና እያ እዚ ንገብሮ ዘለና ተሳትፎ እዚ ዝግበር ዘሎ ድምዖ ኣብ ምድሓን ደቂ ሰባት صباح قبل الحزب خاطئ أمانة تحضر لها هلا أي أفتبدها موت حزب تطاقم زبالة لهم ريكوغنايز قبرو سباتهم خونو ثالث أي اتنسخات قبرو لهم سنة وتبقصوا بعين بوليتيكا خيط أمتك وطروا نعاتهم تقول لهم ناي تايم بومبي خمسة نحمق ناي جيزة زفنجر علومش نتفوق كبسي كاسن دابلة مسوات أب دحان أجر مساعته ونتهيوت كسب كنتي بدهي نحلف مهلاونا تما في سدة زلنا من سرعيبو تملي شعور نحن كسب كنت عنيت بدهوتات نحلفكم مخانا عنا مسوات تخفلنا نبركم هيردأنا نيروز والخبز حاتم لذي بتيوخم تتزقبر عينة حاجزات نتهزبي أقداسي قن حمت نقر الله نبانا سلودو يكون كبدالي centralized ندحر حنساب ندحر بقاعتن ندحر كيدو أمنتاي إن هيبانو نمنتاي وعيلو ندحر تفريتو ريخا أمونغو نايتي أزيو مسكين حزبي أزيو وحدا سبات كأتربح تخين فتري هجي السنتراليزد نحر جيرنا يو ونحنا نسرينا أبزور حزي نزن ألوكيت جيرنا لنا نحرت إلو هو من مجو خمتيكم على نحنا بزي قد سيمان تجام إرتراوين كابزي أتوم نحر أنا أخذكم نزل فينا ملكم تقولوا نعنج أيتي أمالتي تقولوا كندزز أكل كنتال جزيئهم نتنزلوها مملأتاي يبان أبكال أكتيفيتي كون أتون خلينا سنا أمراوي حسيات فطور لهم بوز حسابات كون زلوا كابزي تبجسنا أتنا كوميونيتي ناي ممسرات تبحيلو نقل سبات زتبر دولوس اللهم نزم ساجي أتوم سي ولا أبو نخجل قولون كأليون أبو خازرخو ونقرات نهيوتهم انتخو عنقولهم سنا أمراوي حسيات فطور لهم سلزخنا نخعرفو تبحيلو سي نوعو خي طرفينا كالي بروجكت مو يجبر نحرت يجبرت لهم الناس نصهم كم خفت كيرنا أبو أبتعلم وايد تبعت على السوشيال ميديا زول لكن كسب كنت عينت تبقصون وصل محل ونا يفوت ورو أي مثلاً
أو ناب عندك متأكد اللي جورج حوي حجي نزي تخطاتلي أبدقة خوينو كحجز غقل وي بجنزب طرح زي كونس أوفيساتنا خد أو زلوا نوعينا خن زارب سن إحنا نتوم أبتي وشت إيه على ما زبدلوا زلوا حما جزء زحلف زلوا أنت يكون مبالك هيوم أنت قبر له ما بساعد زي وتر زبلون تايو مجمرتا أفتح حبرتسب ناي كبابيهم دقمة بزح جديد دقمة هو أفتح حبرتسب ناي كبابيهم كدانا قص الله مزخل عكاري فتوري زل كمي مالت يا زياد دانا قص الله متاعي تخبابسي زيوم سدتنياتات يوم بخال عنز زسقونا يكونون أما عقب سدتنياتات زلوا يوم حساس فطرنا سبات يكونون هو زبل نجارات ناي مفتارسي أفتح خبابي إذا ناي ريتشين أوت نقوله بأمريكا أنتي أبزخون يكون نام بروفيت كنا قمخلنا ناي حنتي ريتشين أوت ناي حنتي أكلنا تاجرناس مستخبابينا خفالو تقولو زخيل كوها هدولو زخيل تدانا قلت خفطرولو زخيل أكلاتنا مفتار يدلي مسؤو زناي cultural activity اتناي بحلنا خلاو تقولو زخيل نجارات مفتار ريخا نحنا كل جزء نحري بصبغ نجار نحرابي لنا مساتي حجازي تفتاوي بزحات نجارات الله سلزي نزز أكل أكلات نتخباب سنسلت ناي تخبابي كل جزء خسابتا زل خيار إسخاد نكاس اللي تحلف متماتي كاد أيتو تصون دحر تباهيلهم كابت خبابي كابت معقول سدتنياتات عاش ديشتا ما نفسك كين قاساقس انت دا تباهيلهم عاش ديشتا بوتهم طرح خاطو زلو عاش ديشتا ابوتاهم اتو لك بزي قدس ولا اب حماق بوتا سلازلخا كفري فوق ان دحريلهم خا بقى معاق لذي قال اتي حدا عينت قنا كفلط لهم دنصهم حدا عينت كخونالو ننحرجهم كتحاقفو خسانه يلهم اي حاجز ركب نتحاجز يركب كتحلالو كسغرو لهم إذا نقدر نحرابيلو نعناون مورال سلوز خونه أموداتو إتناي بدوهات على سوري أنت وحلفت بالكوت تقولوا ذلها إتي ثتان وحسنتنا بحدا قام إتاو إتومي أني شيء أرنب تبي صحفت زي ما إتاو حجي والعز تولده أم مزقب كأتي كألن إتوم ناي ريسيتلمنت عدل زلوهم فرح له معي كألن إتوم ناي ورقتهم زودهم حدث له معي كألن إذا خلوا زن بعلو كلا عينت رعدن تسفع قرطة زفتر نجارات سلزر زون أفتر ريبورت قريب ناس سلزرنا زل زلخو سلزي بذكاء المتن كابعاتهم ونساتهم نتزوهبهم حقي أخبر تخجبروا ولا نتوم حلوا تأثران حد انتباهي زلوسي اتناتهم بمنفعتهم ببلحاتهم تتقيمون كون عاطهم قبل عليهم تماذج تخجبرهم كخولوا نيرهم يمكن كل جزء ميلا مفتقرن موها هادن عقداسي جورج حوي من البات زم كلهم سمعنا زلو تخاتاتلتي دمت رادي إرنا زي فلتو ونقرات له أنا فلتو اسخا عويل كاي تزاربني خا ود نقرا بيد كاخي حسكاس متي خام زي تك على حفلتي من البات قرب ان تسفاز قون ولا لا ጭቡጣ ተብልንበር ገለ ነገር ጥርዓንን ገለና ኣብትዝ ብጻሕ ደረጃ ኣብቲ ሕካ ከም ዘለኻ ፈሊጠ ነይረ ምናል ዋይ ዝኽት ነገረና ዘይደሊ هو اتي حج حدش اللي زلو قدم ما نشتي متينا تنزل نزلنا بملئن بحسابات تصححفن اقميطه حد هطط ስለዝኾነ ተሰዲዱሎ ናብ መንግስቲ ኣሜሪካ ግዜ ከምኡ ኸና ናቢ ኤንካ ይኸይድ እጂ ናቱ መልስ ምስ መፀ ንሕብረሉ ኩነታት ክመጽ እዩ ካልእ ጎን ንጎን እንታይ ዘሎ ስደተኛታት ስደተኛ መሲሉ ኣብ ልዕሊ ህይወቶም ክሽቅጥ ብዛዕባ ወረቐት ይገብረ እንዳተባህለ ገንዘብ ደቂ ሰባት ክበልዕ ናብ ደገ ከሰጋግር ኢሉ ዋላ ኣብ ጀርመን ዘሎ ሰብ ከይተረፈ ገንዘቡ ክብላዕ እዚ ነገር ዝኽንበኣሱ ዘለና ወይ ክንቃሎሱ ዘለና ንሕና ኤርትራ እቶም ኣውሎ ነቶም ሰባት ክፈርሕዎም ይኽእሉ ክልተ መስመር እዩ ዘሎ ሓደ መጀመርታ ኣገልገልቲ ምዃን እዩ በቃ ነቲ መዓልታዊ ህይወቶም ብተስፋ ይቆርጡ ሰብ ከም ዘለዎም ክፈልጡ እንተኸና ስንዱ እንዳበልና ክንቅልቦም ብዓብይ ኻእቲ ናይ ዲፕሎማስያዊ ገባብ ካልዕሉ ዝኾነ ይኹን ንዕኡ ጎን ንጎን ግን ኣብዚ ናይ ብድሆታቶም ተጠቂሙ ስደተኛ ተመሲሉ ኣብ ረብሓን ካልእን ዝኸይድ ኮራፕሽን ኣሎ ብዝኾነ ይኹን ቶለሬት ክንገብሮ ክንፃወሮ ዘይከኣል ስለዝኾነ ሕጋዊ ገባብ ንክትወስድ ከዓኒ ሰነዳት ይዛረብ ስለዚ ናብ ኢንተርፖል ዝኸይድ ሰነዳት እንድሕር ኣሎ ናብ ኢንተርፖል ይኸይድ ብዛዕባ ናብቲ ናይ ዩኤንኤችሲአር ፕሮቴክሽን ዝኸይድ ኣሎ ንድሕር ተባሂሉ ከዓ ናብኡ ይኸይድ ኣብ ስደተኛታት ናብ ፕሮቴክሽን ዲፓርትሜንት ኣብፂሕናየ ኢና ተባሂሉ ከም ዝሃብዎ ፕሩፍ ተረኺቡ እቶም ናይ ፕሮቴክሽን ዲፓርትሜንት ነቲ ጉዳይ ክወስድዎ ንድሕር ዘይክኢሎም ከዓኒ
I think somebody has to take liability صباح تحتتي سباتون كله خليهم حجن تأيو توم سدتنياتات كل جزء من نقرم زلنا أيرسعناكم ولا نيو كلهم ما بتقرأ كلهم ولا حجي تازمرنا يا نحن إنا زلنا حما كقط ممكن كله نقوينا تسفخت قرط زي كونه ننحلكم ده حلالهم بتسفان ورو هم أتو من البات تناي ريسيتلمنت تي شجركم 10 عام زجبروا 10 شو حتى عام زجبروا زكو كنزارو ولي زلنا ندحري تناي ريسيتلمنت ناي بتياس عدلاتكو هابون كوينو ايوا ريخالهم كو تسفع قريصهم قاليهم نبي ارتراخ ملوسوس تتحد صبات كم زلو يسمع زلو يا قاليهم نتقراك ملوسوس تتحد صبات كم زلو قنابت من قد دقا مجوا يالو ايوا حجي ندحر تسب نابز مأمن يلو انا خو قاطري كلني ناتي هيكونن ايوا ግን ኩሉ ግዜ እቲ ዓቕሊ ፅበታዊ ዝወስዶ ስጉምቲ ከዓ መሊሱ ካልእ ሓደጋ ፈጥር ስለ ዘሎ ሰባት ኣብ ካልእ ዓይነት ዘይተደለየ ሽግር ከዓ ይኣትዉ ኣለዉ هو سينا نسمع زلنا كاب عقل صبت كاب